درس دوم حرفهای مرکب الف با عبارتند از دو یا سه حرفی. با نون نون، تا یا نون، یا تا نون، ثا نون، جیم حا خا حا ثا خا با جیم تا حا تا یا جیم با خا تا ها با تا یا ها تا ها نون تا ها یا ها با ها الف با ها میم دال ذال جیم دال خا ذال را زا جیم را خا زا را زا یا را تا زا سین شین سین لام شین لام صاد ضاد طا ضا صاد با طا با ضاد ألف ضا ألف عين غين همزة عين زا غين را صاد عين ضاد غين با عين دال تا غين ذال همزة ألف همزة واو همزة ياء فاء قاف واو قاف واو فاء واو فاء قاف لام قاف فاء لام يا فاء ميم ميم حاميم لام ميم تاميم تاميم تاء